አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀመረ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shoat@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ጽፉልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ሻሎም ቅዱሳን ናግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ንዓኻትኩም ይሁን ሎም ማዓልተ ንሪኦ ሚስተር መልህቅ ዘበል እዩ መበገሲና ዕብራውያን ሻድሻይ ምዕራፍ ካብ ፍቕዲ 19-20 ከም ጀሚረ ከምብዎ እየ ንሳ ድማ ከም መልህቕ ነፍሲ ደልድልትን ጽንዕትን እያ እሞ ናብቲ ኢየሱስ ከም መጋረጃ ከም ማዓርግ መልከ ጸደቕ ንዘለኣን ደቂ ካህናት ኮይኑ ከም መራሒ ምእንታና ዝኣተው ውሽጢ እቲ መጋረጃ ተእትወና ተስፋ ኣላቱና እንታይ ብሎም ኣሎ ኣምላኽ ሲ ንዘለኣለም ናብ ቤቱ ከም ንኣቱ ምስኡ ከም ንነብር ዝኣተወልና ተስፋስ ከም መልህቕ ጌርኩም ሕዙዋ ይብል ኣሎ እንታይ ማለት እዩ እዚ መልህቕ መርከብ ተጓዒዛ ስመፀት ቅዱሳን የማን ፀጋም ቅድሚ ድሕድሉ ንፋስ ከይወስዳ ንብረታን ከይወስደላ ኣቐዲሙ መልህቕ ገሩ መልህቕ ከይዳ ቅድሚታ መርከብ ኣካል ምእታዋ ከይዳ ኣብቲ ቅድሚታ ትከል ኣብቲ ቅድሚት ምስ ተተኸል ንኩሉ ነገር ፀጥተብሎ ስለታ መርከብ ታ መትከታ መልህቕ እንድሕር ደኣ ተተኺላ ናብኣ እንዳጎተት ስለትእትዋ ፀገም ኣይህልዋን እዩ ክርስቶስ የሱስ ከዓ ከይዱ ኢልካ ናብ መቅደስ ኣትዩ መጋረጃ ተርቲሩ ሰማያት ኣትዩ ስለዚ ንሕና ፀገም የብልና ክንኣቱ ኢና ንሓዋር ብስጋና ክንኣቱ ኢና ተቐይሩ እ ከም መልህቕ ይሱ ንሕና ከዓ ንኣቱ ኢና ኢሉ ስለዚ መፅሓፍ ቅዱስ ፊልጵ 3:20 ሃገርና ኣብ ሰማያት እዩ ካብ ኣመድሓና የሱስ ክርስቶስ ንፅበይ ኣለና ንሱ በቲ ንኩሉ ክመልከሉ ዝከኣሎ ሓይሉ ነዚ ናይ ውርደ ስጋ ቐንጢጡ ናይ ክብሪ ስግኡ ከምስሎ እዩ ዝብለና ሹር ክርስቶስ ስለዝኣተወ ንኣቱ ኢና ነዚዩ ካልኣይ ጢሞቴዎስ 4:16 ኣነ ብእስያ ከለኩ ኩሎም ጠሊሞም ንክዮም ኢሉ ፍላይ ተሓስክ ንድሬስ ዝበሃል ኣንጠረኛ ትምህርቲ ናይ ፀረሮ እሞ ክፉእ ገይርኒ እዩ ምስ በለ ኣምላኸይ ግን ወንጌል ብኣይ መታን ክዕየ ንሱ ክንዲ ዝድሕንኒ ናብታ ፍቅርኩ መንግስቲ ውድን ክእትወኒ ኢሉ ካ መጨረሽቱ ንስጋ ስለዚ ክርስትያናት ዳግም ተወለድኩም ክርስቶስ ስለዝኣተወ ተኣቱ ኢኹም መንፈሳዊ ዓለም ኣብኡለኹም ብስጋ ግን ክርስቶስ ብስጋውን ስለዝኸደ ብስጋ ክትከዱ ኢኹም ከም ዝበልደ ድሕረይ ብስም የሱስ መልህቕ ኣለኒ ቅድሚ ሓሊፍ እዩ ጥርጥር የብለ እየን ሻሎም መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ኢዶ ኣሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀ እንታይ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካዮ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10ይ ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት እዩ ምውፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና
أب ناي بيت مرت خونا أب سرحة خونا أب سرح علم خونا خل أب هاي ما نتاو سلطان خونا خل أب سلطان مهلاونا نتاني أملا خسرك أي هو بنا من قست أملا خيت ونا إذا دبل كوخم جبر هوارت عشرة براك أو حدس أربعة أو كارنيروس بع سلطان نيريز بلوك جين من قست أملا كأبتني أملا خسرك قبل كأي تخلى روماو سباي كأمات وش هم نعمر فرشدي شد فرشدي شيخ قال لك تروماو سباي نيوستا دي قبولة نفسها ماي كأتي كألة رابع عي نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتو كناس لتو مكحنان مجنزب دقتو أب هابت دقتو هابت جنزب انتريت النواتن أتمنى نوابرا خور واستوات أقبر خيل خون أب زحت أرهوة من قصة سماي كأتو كاني أم لخسر كهوبا كأنا كأدني ماركوس عسرا يعرف رأيو خب حموش جميركم تعب كم سباي كل دخات الشيء كاس عب نسولو عند حزن خدا يزبلك يسوس دحرق تزار برأيو أب هابت تمزو كلو جنزب زلوهم هبتي هبتي كون انت تسالي دلو اب غنزبم زو كلو خمس دي خده سباي منغست املاح كم زي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نطبي حمشاي نطبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خلي منغست سماي نبل نو نو مصحح قدس وانجيل يوحناس حمشاي معرف شاد شاد معرف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلو وهي وتالو وانجيل يوحناس 3:36 ودي زي بلغن قطع املاح قبل علي نبر نبر ني هوت كتو ايري ان وانجيل يوحناس 5:24 9:25 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هي وتالات تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هي وتالات دحر تزاربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح سلازي امنه جن درو تفريد ولو وانجيل يوحناس 3 ك 10 15 17 شوعته بود زي امن حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلو تفريد ولو معدلالو ود هو خمسه فر زي انا صافوت سلازي قدسان تاي نبلالنا ايمن نا اغزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ن املاح عين صدق دا خمي كرنا نقبل انا خيل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصا موزوم صدقانا دبهالو خدا صبو موزوم دصرقو سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي داكل ابتنا اغزابير صعدا زفان داكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كلنيو او كبيدي كبيديو حنتقالكم بلكم ايوب عسران حمشتان ناتخ بدات كرد انا مو او غاز كخت قرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كل بسناي تغبار خونه بناتو منقس اسك الري ايوب عسران حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خمي له نصخ خو نخل اشن قايده سب ز حسخه ود سب زي اب ابسي انه ورح كو دميقه ايتبرهن كو اخوتونا قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كو خب كمان قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقن درا اخوانا قديم صحت ايكونن يعني تجزي أبي رح أتحت نمر أي صريحة ين أي نايسب أي نايسب كوينا أي نايسر نايتجيرنا أي تخلني خم نجست أملاك تاتو ومن تهدي أنا أملاك صدق تريبل توك تاني أملاك صدق خد أغمي كن كبلة زي أدولكم يسوس وانجيل يوحناس 10:45 أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس 10:21 شو مونتن أتو متصعرو انتاي كنكبر نصعر منغست سماك تاتو انتاي كتغبروا تصعرو صرك املاك تكبولو غط املاك تريو ابز مدر تصعرو زلهم اي كاني لو نا باين نوع مجمر انا خعرفكم سلازي غبر حوارات 4 10 تخلته بوو كندحن انخال افتحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبل لك كازبل ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلوف تا ابدك سماي ناي ابو صدق لك اديو اذا ناي ابو صدق خنمن يبو نودو هيو نا مدري نستقبل لك كازبل هبل ليلو
لو ما أنا يسوس قبله خلي سرح يفوتون قبرني نتلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم تسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم حريلك شعو نشعو تاني أبو تركي نبلب خاخت متيع سمايناتك خون أبينا يبوت حليهم إذا زوج زار ود الله بملؤه ناي ولا حد بيت أمنة وكيل أكونن ناي تمسحف حكي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحماء عيد اللني زام عبدي أخ ذكروه هو ذرخكم لا معاد خوين أخ ذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كله ألك أخ سمع قزيز تذهب كاني أنا حتي أتنياه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا له قويتا يسوس هو تكا كم ذهب كاني حج لبي هبكا له لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زين يرو أب لوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنك سبعة حمشن بقدس النام بصدقن بقول علتنا أب كدميو كابيت علتنا دحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو واتمت فرحات زبعات إيو ألام لخ مسرت جن نفرحات نيجا زار أسمال سألوه أجزي أبير نخلو مكرا موت سأسل أزلوه فرحات مالت كاب تريو تداغاغامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازورة كاينا كانو صوات ودكتن أب قمتي أتي نقدميت كي تخيد ما أسرت تدقبر فلاتايو كاب سيطان زد الله واتمدنا يفرحات قن هزب أملاح نتازوات قولي ما قدي ألو ما تحاق زارب كله وكادم أيوها النسار باعت عصر شمونته فرحات سقاي ترائي دو متسئل ناساقي زمبركاي كتاب فقر في تسمتقنا نفرحات أوتي أتبارو مالت فتسمت الملئت أني أملاح فقر تردأته أملاح كم زفقره أملاح كم زقدسه له أملاح كم زحليله يحليفو نتألعي كم زيهوه زعن من نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاح نقدميت الناخده يزاربن يقبرن يسرحن يقلقل نبار بحلو تاريخه أي تحزن كالاي نكريستيانات أتعيد الحزم ويدما كان منق السيطان زلك كأفلات أكونان يزبلوه كنني أمت حق الدوس كلاي قرنت أصلت شدشته مسيا زعل قلوز نبرة أعل قلوز تنحققات بملاءن كنني خمس نبرة يوز الزارب وين ما تعل قلوز تتنه كنني أعل قلوز تلوالله مس حق الزارب كله كنني كترجمه كله فردي مالت كينو بستزارب كايو جيجا بز حسب كايو جيجا بز جبر كايو جيجا ويد خامن ودكتن الناتس داي سبات أفتخاري خونة حدا جيجون سبات ما معرن لكمو وين ما عندك زارس عمرها تومن تدعبرة زي سائكة وين يخوننا كايو متحرك زارب كله رمش ومن تحدن كلتن التوم أكريستوس يزلو كلنا يبلو مكان مبالو هوارب أولوس أب رمش وعطي سنة أربعة سنة حموشن حق أملا تزاز أملا فقد أملا كقبر زي مخالو تدعقا قامي موداقو وي أنا مقدر سب انت إيه قبر إلو كم تساقيد حرم رأي أب رمش ومن تحدن منفس قدس مسيح مزيلوه نتوم هيوتوم أكريستوس تصورت كنني يبلو من إلوه مغنياتو كريستوسيوس أمسكال نعين نعاقاتكم من كبل حانسا بأبوه سلو تخنني رومي شومون تقاب حارسك عسلسته أمسكال كآبنا مسحا قدوس بمسكال سقو حليفو بمهاب نحات يتبع لكوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلزر رأيلكا كريئلكا خلناتكا مستيار ويكزيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى كريستوس سلزر رأي أي تخنن نخا حس كيا زل غايوت نات كاي كونن وين تين نات كايوت مخنيات حات أبني أدم نه كريستوس يوصل زون نكا أي تخنن نخا علي سمع بتز لآخر نزا أمن نه زل ألمي وات الله تو كم موت نب هي وات ساجرنبر نه كونني نفردي أي قربنيو بس بالكا دم يسوس أريو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كونو وجن سيدان وجن سب كونو أمره عند مات أخس كاد مات أنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلا يي والله هذا نقدر تردد مات عاك زارب كله تبي تسيا صار بعنص لسنا إسحان حمشن أنا إيه سلرين سيله قبل كذا خول دهري حجي أي ذكروني أملاه
هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعوا وطرايد يكونس كم زرسع رسعوا يو حساوي سيطان سبات حسوتي أم أملاخ بينو حق أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كابزل لهم متسؤو سلام نعاقاتكم ثالثاي نكريستيانات سيطان نموغا لتك أمر لفلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقل قلوتي بركد بل أتعيتو زحزم أبقل أول من أفتما جمري حدشي لخونا لقزي ستك أمر لنبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخريستيانات حموش يشمي بهم نقال يوم أجان أنت لك مال تيبلوم نقول يوم جنا خذ حقيات كايت سرخان مال تيبلوم نقول لك اليوم زي عبقا خون كاي خايبلوم نقول لك اليوم نيزر منفس على كامبر نقول لك اليوم كاب فتصم سيدان أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون هاي تخلي خان من تايس تحسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة تغاب حدس أربعة قايل نقابل أطلع حسب مسؤول حسب كابن دادو كان وي كابن دادجي عدي كابتم صو دلي خاتم تكونن أبز أودق تعلم سلزلها نجدني حساب كمس أكا كهم بس وعلو ما كيتن كفن وش إيه قبل زخل سب كم زيلة كم زيلة لك نجدنا أبز أودق تعلم حساب بعل خاتم صو زكونة حساب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته تد كفتها عمت أتلاك سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كم أكا كريستوس نترك يفلتو نحاتيات كا يفلتو دمارتو تنك خمزوهنة انتاي مريض كا تزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات أي كونن أعدك كيون زفترة أربعة تقب حدس كاربعة أي الحساب متي وانا أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كايو كم يجرى قنا سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلست ودق مردعت الله بالسميس بالسميس كولي وعلو أي كون يخون أي كيدنيو حجيس لزخنا كم أنا على سكاي كلاي قلنا ساينس على ود سب كاب عرف كيف سكون له 7% حما إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حما حساب بمس أنا سحق له بمبان أنا سحق نبريها حتى أتى إلا نيو ثالثاي قبلهم التحمق حسابي حاسبني نو وي كنت حاسبي خا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حساب كمتيو كنت شو نصوت راك حاسب دلني اتيل كاني ايدي كم برالكا نسمعي كنت كيد تاري يكون يلن ارزا ودقت عالمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زمت اك حساب اي تقبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق اللات حساب حساب ما تقال لا تقبار دقت بيك لا حتياتيا كت جزء يجيب أكا إيو نالبات دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقت زي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خاد فس سعر بعد سعد زور دم سلزلو نهوارو ها تنت سحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة خلوا خا أمونغو حساب أمونغو أردن دل في اللي كان لا ليو جبا متعارف كزارة كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشين مسفلت أملاخ تتأرر لعلز بلا حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت أرد أردي نفرس له إنا أي بلا له حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري وخم سرح حساب ناب أرد سرح له ما قدي كدامي كلا أي سالس أي معلتي ناتدرج جم ناقوم أسعى كيمس متأخر أرد خي تسرح خلو أفرس سوئها كم يجير كتفرس الزبل بما إزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوز كايو إذا عرض ذهب هيوت كا تفرس يخد كريستيانا رابع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلت ما قدنا برخت هيئتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برخت يقبعن ميزبلو أي أتونيهم لقاس عصر تحوم الشغب حدث عصلا سانكتر أيو أب قزاني رندي نوي حامت أقل قلق كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قلق اليوم بمبع لقاس عصر شمونته أنا خمزو قلن دلو حات أتين يكون كن كم كالو أدكا يكون كن كنت شع أب سو منيس أو منيس اللي عشر كأي هبه دبالي كابتنك إيه دبها البرخت ووت إنا نفوتا قلة سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أو قويتا نويح بمتلايهم بمتقامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام
توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوي حب قيت سلزيت جبركو سلزيت جلجلكو نيجلجل الشمس سلزيت بالله كم زق باه هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم بتزجبر كايو سناي أي تبارخ بتزود كايو دكات أي تبارخ إيفيسون حدا سلست كدامي بيتروس سلست شعاته قالت يا سلست عسر سلست عسر تربعتن بارخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمتة أومس أتخطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أسكان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برهات يل جن عين تسأم عين تسألي قط أملا خير لما رتاع كونن كنت أومن كنت أملا كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا نرسنا زلنا ها نيم عباي دليت ديكونو بوز ما تسجله فليخو بحجز المهزف التريلن تديكون كرستوس نخوتي تسأل نبلالنا مستر برهات كرستوس يسوسيو عبدخا ما ود كدل لهم إملكتنا ده أول ملكتكم عمشاي سبات سيت أنك أسر على كريستيانات معكل في الله تكمل رفلاتة حلو في تاريخ حلو في تاريخ حليفي ما تحاك على قرن تصحى مش أسر شو عتة بلي كل حليفي إزبل كل حدش بينه أن قايدون عمد كلت عمد دحري سلست عمد نايت مالك وحليفة فيليب سلست شعات سبع سرته دحري زل النحدكو نبتك أدمي دول عصب عوض بكريستوس يسوس يقوي له زخدل دول ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروه بدل لك كريستوس بكريستوس تشاف أنا سبنيروس لذي نايت مال النذكرة نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زجبر كايو زودك كايو إن على الحجها إلو دفر حكا منفس بعلو غني أبو عمرو حامسيو بناي سبات أبتخاريو أي تقبلو تمالا خاليئة لومي خاليئة أبساء كنوس خازق ببع حقي ناي تمالا قوزي حدا ذكرك تريت مرعوان يركان عاء تريت مرعويون يركان عؤو أبزا عاد تريت متن يركا أبتا عاد تريت نبرن يركا أبسرح تريت أطن يركا إزو بيزنس تريت جمرون يركا أبزو يتغسيان تريت خيد يركا أبسفرا تريت عين يركا مسكستو تريت قوارابت ويدما تريت محزون يركا مسكستو زقبر كا جيغاتات تعساقب عين تيت حبئتي زبل إزو النامسا كساق إكاي تفقدلو أبكد ما يزلو يا عبي دحري يزلو نحدكو قويل لو خبلو أجوه أجوه شادي شاي أزي بزقر مقدي كريستانات كساق يتخفو لتكاملو مقدي حلمن مفرر أحزن لو تنبيتني كاب تزقر مكم زغوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح اندحر دعال حضركم كوينو كالات ميتوس حدقة واربعة تقصى عشو عطا أملاك منفس تبعتن فقر الرئيس خامك زأنبر منفس فرحات أيهاب النان سلس زقدد زبالة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب تسب مستفلق الرعاد زيوتو تغينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا كالاي كاب حلمي سيطان الحلمي تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخل لهم كدهميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب باسو كقدو يخل سبات كريهم كل لهم ملو معالتي نزل نقرتها تقبلكم وأكسس ركب نقو تسيقكم كم زبالو حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاك إذا حسب ليس سنايتلكم مو فريسو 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 أي ترى عدو في أبيهر زعبكم إذا حسب وأبزيد الله أبلي كلن أملاك حلم كم زخل حلم خلك كم زخل فلت زيادة خلوك الحلم خبر بعتي بقص قدامي ملوم على تخت حسب وزق وعلى كات حلم تخلقها مكبب حمشي معرف حدا كل التن ملوم على تحسب وعلك كلا أي أبيه شاب نام معرف حلم وياه سيد أن حلمي يسدد يو سالساي سجع غزدليو أيه واتك اليهود حدا شاب منتن شعتن يحلم إن أنا ولا رخوسه أما ترى شخ أماتي وصحد معرف أب كله أبز فترة سالساي شعتن جميرك أملاك حلمي يلك ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن با أملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تيجي تدا جا من تحليم كايو أمو بتغد كل تذكره تدا أخونك مسك قال أملاخ سنة تقولي تقبله زيادة خلقن ما بجسي ناتك ناتي حلم زي كونه إزق عليه أزق على دويلك نجوه حلم كايو مستساعة قطر خونه نجوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دوق أدمسل على إزمته. صلاتك أيتمل لسن نمن تايدا أدون جيزبلي. لمي صلاتكم زدون غير له. يصلحكم من زخون دلله نن بين زخانه. بليس سلست أنا قرسم عن الزيا. الدماي أمينكم صلحكم وسيدان. أبكبابيكم مليسو أنت أرت نجري زارا بن زجبرن. من أتوح أنا زأمنكم متان كفرس. بق داني سلست عسر شيشة. مسأته وسيد رقم سقاط دنيقول شو أتش أي تحوق أتلوه. نتزأمن ومتان كمل سوه. لازم دوبل أتتسأل خيو. كلا أي
እግዚአብሔር አምላክ ከም ፈቃዱ ዝሆነ ጸሎት ይጸልይ ሰማ ከም ፈቃዱ ይጸልኻ ይቸግበረ ሳልሳይ ዚያዳ ሁሉ ግን እንተ ደንግ ከም ቃል አምላክ ከም ፈቃድ አምላክ ከም ልብ አምላክ ጸልኻ ስለዚህ ቀረካዩ መጽሐፍ ክዛረው ከሎ አልአዛር መይቱ ነግረነኦ ይፍቅሮ ነበረ ሞ ደንጎየ ይዝብል እንደህ ደንግ ካሲ ይፍቅረካሎ ማለት ነው ሃና ጸልኢዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ ከም በአል ሳሙኤል ካብ ዳንክ ሳብኤል ሸባ ቃላቶም ዘይወድ ከበት ሰባት ተወልዲያ ደንግያ ዮሴፍ ደንግ ተወልደ ብራሂል ሲ ድራሂል ጸልኢዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ እስራኤልን ግብጽ ንብሃላ ካርታ አብ ዓለም ደው ከብል እግዚአብሔር አምላክ ሚሳቅ አብርሃም እስራኤል ሐሙሽን ዓመት ከደንግ ይኸሎ ዘረአሆ ኦመልዩ አጆኻትኩም እንተ ደንግዩ ምድሪ ድገዙ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንኳ ደንግየ ሻሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት አምዮቅ ትምህርት መጽሐፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብክልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቀዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕብ ቴሌፎን ወይ ኢሜል ተወኮሱና ሰላም ከመይ ጸንሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂኡ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቆልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከም ዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከም ትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ድበሎ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመፀኩም ተተባሪኽኩም ንካልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስክ ሳብስክራይብ ድብል ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣጉኡ ከዓ ክመፃኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመፀኩም ታ ደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ይኹም ተባረኹም